6 سال سے میرے ساتھ ریپ ہو رہا ہے. فری میسنز جو ہے نا ان کی گیدرنگ میں 6 سال کی جب میں تھی تب سے لے کے 19 سال اب تک جو ہے نا وہ میرے ساتھ یہ کام ہو رہا ہے ان کی گیدرنگز میں. اس طرح ایکسٹریم کیسز میں بچوں کی سیکریفائسز بھی ہوتی ہیں. اب راجر مارنو کی ڈاکیومنٹری کا کیا پروف ہے وہ ہم دیکھتے ہیں. اس کا نام آپ لکھ لیں ٹرپ ٹو سپر نیچرل. ٹھیک ہے, یہ پورا آپ کو فری میسنری سمجھ آ جائے گی کہ فری میسنری اصل میں ہے کیا, اس کے مقاصد کیا ہیں اور یہ کس طرح سے آپریٹ ہو رہی ہے اس وقت دنیا میں. Well, he says, یہ ہے جی it's راجر written all over مارنو. your face. You're afraid of going to a seance. But he says, I know you. He says, you're going to come. And then he started telling me how brave I was when I was aboard ship, different things. He says, you're not the same man. You've changed. You're chicken. That's all I needed to hear. I said, when do we go to a seance? So one Saturday evening, we were in the place. It was the first time. Very beautiful. Plays a medium. There was a lady. She had a gorgeous new home in Montreal. And there were about 20 invited guests there. I wish I was one of them. And she communicated with the spirits for there's different people there. And they were telling them what the spirit said. One man said, I would like to talk to my friend that died 6 months ago. But I don't want him to appear. Just want to talk to him. Because he says, I don't trust you talking to my friend for me. So the medium says, let me inquire of the spirit. Yeah, the spirit will talk with you. And that big masculine voice was heard in the place. It says, hi, Frank. It's nice of you to ask for me to talk with you. And they had a little chat. And after it was over, Frank says, this is the greatest thing on earth, to be able to talk with the spirits of the dead. Then the medium said, we have a very special surprise tonight for you people. A spirit will manifest itself openly here in a few minutes. And it's like a big gust of wind hit the building. And right through the wall. Now the lights weren't terribly bright, but they were like living room lights. A couple of floor lamps and maybe some of these. And that translucent being seemed to come right out of the wall. How did you feel right at that moment? It's almost like my heart stopped a little bit. Very weird feeling. So it was a lady in a beautiful evening gown, swirling. And she said to Mary, my dear sister, you are so wonderful to have asked for me. And Mary fainted and fell right off her chair on the floor. And a couple of guys jumped up and picked her up, and straight gone. And that was the beginning of it. That's how you got into it. Yeah, that's the way I got into it. After a while, you see, there's something interesting about the human mind. You can adjust an awful lot of stuff. You can adjust to a lot of things that would terrify you to begin with. After a while, they become common and ordinary. اچھا, یہ میں تھوڑی سی آپ کو جھلکیاں دکھائی ہیں. اس میں یہ وہی رہا ہے جو میں نے آپ کو پورا بتایا, اور بعد میں یہ بتاتا ہے کہ پھر میں ایلیٹ کلاس میں اوپر سے اوپر آنے لگ گیا, اور پھر میری ملاقات کروائی گئی اس فورس سے جو اصل میں اس سب کو رن کر رہی تھی. وہ ایک بڑا خوبصورت سا بندہ تھا پینٹ کوٹ میں. وہ میرے سامنے آیا اور اس نے مجھے بتانا شروع کیا کہ میں شروع سے ہوں دنیا میں مرا نہیں ہوں ابھی تک, میری بہت لانگ لائف ہے, میں زندہ رہ رہا ہوں کسی وجہ سے, اور میں نے وارز دیکھی ہیں, میں نے ساری ہسٹری دیکھی ہے, میں نے جیزس کو دیکھا ہے, میں نے ہر کسی کو دیکھا ہے, میرا ایکسپیرینس بہت زیادہ ہے. یہ بتائیں گے آگے, آپ سن سکتے ہیں, ابھی ہمارے پاس ٹائم نہیں ہے. وہ کہتا ہے کہ جتنی بھی تھیوریز دنیا میں لکھوائی ہیں, جتنے بھی ریلیجنز ہیں, وہ میں نے بنائے. سینٹ پال سے میں ملا جا کے بائبل لکھوائی. مسلمانوں کے بارے میں جھوٹ بولتا ہے, قرآن میں نے لکھوایا. ٹھیک ہے, فلانی جگہ گیا, تورا میں نے لکھوائی, یہ میں نے لکھوائی. وہ کہتا ہے میں شروع سے مینیپولیٹ کر رہا ہوں تمام کے تمام ہیومن بینگز کو, وارز میں کروا رہا ہوں, پالیسیز میں بنا رہا ہوں. ڈاروین کو تھیوری میں نے لکھوائی. یہ سن سکتے ہیں آپ آگے. کہتا ہے ڈاروین کو تھیوری میں نے لکھوائی ہے. تو پوچھتا ہے کہ ڈاروین کو کیوں آپ نے تھیوری لکھوائی؟ اس نے کہا مقصد یہ تھا کہ
गॉड एग्जिस्ट नहीं करता, एथिज्म की तरफ ले जाना है ह्यूमन बींग्स को, क्योंकि रिलीजन इज कर्स्ड, रिलीजन अच्छी चीज नहीं है, हमने लोगों को एथिज्म की तरफ ले जाना है। तो उसके लिए मैंने कॉन्सेप्ट दिया डार्विन को, वो थ्योरी का, एवोल्यूशन का। अब ये हमें नहीं पता वाकई ऐसा है, रॉजर मार्नू कह रहा है। तो मैं इसलिए मानता हूं इन चीजों पे क्योंकि कुरान से ये चीज प्रूवन है, हमने प्रूव की कि शैतान मिल सकता है लोगों से आके ह्यूमन फॉर्म में। शैतान पॉलिसीज भी बनाता है नजवा में, कुरान की आयत से साबित है, पुराने दौर में बनाता रहा है। बहुत सी हदीस से आपको मिल जाएगा कि वॉर्स, आपने एक्समैन देखी है, एक्समैन में आपने देखा होगा कि एक्समैन असल में ना जिन्स हैं, अगर उनको समझा जाए उसको सारे कॉन्सेप्ट को, वो जिन्स हैं और ह्यूमन बींग्स के साथ वो रह रहे हैं एक रम में, और दोनों की आपस में टसल चल रही है। उसमें एक कैरेक्टर होता है अज़ाज़िल, ठीक है, एक मूवी में, और उसमें एक कैरेक्टर होता है जो वॉर्स करवाता है रशिया और अमेरिका के दरमियान। आपने वो मूवी देखी है एक्समैन फर्स्ट क्लास आई थिंक, उसमें वो बाकायदा वॉर करवाता है दोनों के दरमियान। तो देखें, इट इज ट्रू, वो भी दिखा रहे हैं अपनी मूवीज में एक कॉन्सेप्ट, और इट्स वेरी मच ट्रू कि वो ही इब्लीस है। जितनी भी वॉर्स करवाई है, रॉजर मार्नू कहता है वो इब्लीस ने। उसने कहा कि मैंने उससे बड़ी पूछने की कोशिश की आप हैं कौन, लेकिन उसने कहा कि बस यू शुड नो कि मैं जिंदा हूं और मैं मरूंगा नहीं और मैं बहुत बड़ी चीज हूं। अब तुम मेरी पॉलिसीज मानो, मेरे मुताबिक चलो, तो तुम्हें बहुत से वर्ल्डली बेनिफिट्स मिलेंगे। उसने कहा कि मैंने रिसर्च शुरू की, आगे बताता है, रिसर्च करते करते मैं इस नतीजे पे पहुंचा कि ये लूसीफर है, क्योंकि जो एट्रीब्यूट्स ये बता रहा है ये तो लूसीफर के एट्रीब्यूट्स हैं बाइबल में। फिर उसने कहा कि मैंने सोचा वो मेरे माँ बाप कौन थे जो एकदम से आगे थे, व्हाट डू यू थिंक वो कौन होंगे? मैंने आपको कारीन का कॉन्सेप्ट इसीलिए शुरू में दिया था, वो उसके माँ बाप के कारीन थे, सेम शक्ल, सेम आवाज, सेम एट्रीब्यूट्स। अब आप जब फौत हो जाएंगे, अल्लाह न करे, आपका कारीन तो जिंदा है, अगर मैं मैजिशियन हूं मैं आपका कारीन बुला लूंगा। यही साइंस है रूहों की। कहते हैं ना हमारे पास रूहें हैं, वो रूहें नहीं है, वो असल में कौन है? कारीन है आपके। इसी तरह ब्लैक मैजिशियंस आपको किस्मत का हाल कैसे बताते हैं? आप उनके पास जाएंगे, आप कहेंगे जी फलाना काम करवाना है, वो कहेंगे ठीक है, वो आपको गैब की इंफॉर्मेशन देना शुरू कर देंगे। अच्छा आपका ये नाम है जी। कारीन ईवल कंपेनियन है जो हमारे साथ पैदा किया गया है, जिन। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा कि जब इंसान को पैदा किया गया तो 4 एंजल और 1 जिन पैदा किया गया, वो हमारे साथ डेथ तक रहता है, ठीक है, उसका मुकाबला है हमारे साथ, वो हमारे अंदर समात कर, हमारे अंदर फिर रहा है, खून के साथ गर्दिश करता है, या वो वीक हो जाता है या वो स्ट्रांग हो जाता है, डिपेंडिंग अपॉन आवर कंडीशन, हमारे एक्ट से, हमारे गुनाहों से, हमारी नेकियों से, ठीक है। अब बात मैं कर रहा था ब्लैक मैजिशियंस के पास आप जाएंगे, वो पहले आपको चीजें बता देंगे, क्यों? उसने आपके कारीन से मीटिंग कर ली होगी, वो उसको बातें बता चुका होगा, इसका नाम ये है, इसके माँ बाप का नाम ये है, इसकी ये ख्वाहिश है, इसकी ये हॉबी है, ये करना चाहता है। तो आप फैसिनेट हो जाएंगे, आप कहेंगे बाबा जी को तो बड़ा पता है, ये तो बहुत पहुंचे हुए हैं, इन्हें तो पहले से बातें पता है। हालांकि उन्हें पहले से बातें कारीन ने पहुंचाई हैं, अदरवाइज देयर इज नो अदर मेथड। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को गैब का इल्म नहीं था, उन्हें जो था वो अल्लाह का अता किया हुआ था, तो उसे कहां से हो गया बाबा जी को? वो सिर्फ कारीन आके बताता है। अब वो कारीन से क्या काम करवाएगा? आप कहेंगे जी मैं फलानी लड़की है, वो मेरी तरफ माइल करनी है, वो क्या करेगा? उस लड़की के कारीन को बुलाएगा और अपने कारीन से उसकी मीटिंग करवाएगा, ठीक है, वो दोनों आपस में बात करेंगे, पैक्ट होगा, पैक्ट ऑफ डेथ कहते हैं इससे भी, जो मैंने आपको पैक्ट दिखाया था, इसमें अपनी सोल बेच देते हैं, किसे? कारीन को, जिन को। इससे ये चीज भी रद्द होती है कि जो लोग कहते हैं हमारे पास मोक्कल है, वो लोग झूठ बोलते हैं। मोक्कल का क्या मतलब होता है? जो हम कंट्रोल करते हैं। आप मुझे बताएं, अगर एक बंदे के कंट्रोल में जिन्स हैं तो उसमें और हजरत सुलेमान में कोई फर्क है? इसका मतलब झूठ बोल रहा है, क्योंकि जिन्स किसके कंट्रोल में थे? हजरत सुलेमान के। हर नबी का एक मोजज़ा था। आम बाबा जी के पास कहां से जिन कंट्रोल में आ गया? जिन कभी किसी के कंट्रोल में नहीं आता। जिन पैक्ट करता है, पैक्ट कहता है मेरी ये बात मानो, मैं तुम्हारी ये बात मानता हूं, तो वो मैजिशियन से बहुत सी बातें मनवाता है। हाँ, एक ये चीज जरूर है, दो चीजें देखें, एक ये कि जिन से आप अपना कोई काम करवाएं, उसके लिए पैक्ट होगा। एक ये कि जिन आपकी इज्जत में, आपसे मोहब्बत में आपका कोई काम खुद कर दे, ये भी ट्रू है। ये ट्रू ऐसे है कि कुछ लोग जिन्नात को पढ़ाते हैं, कुरान पढ़ाते हैं, इल्म सिखाते हैं, ठीक है, उनकी क्लासेस में जिन्नात बैठे होते हैं, वो उनसे मोहब्बत में उनके कुछ काम कर देते हैं। ये उनसे मदद लेना नहीं है, लेकिन जैसे उनसे कोई काम खुद करवाना चाहेंगे, पैक्ट करवाना चाहेंगे, वो कुफर है। वरना आप खुद सोचें कि सहाबा ने इतनी जंगें लड़ी, जिन्नात से मदद नहीं ले सकते थे? ले सकते थे, लेकिन जिन्नात से मदद लेना शिर्क है।
گناہ ہے, اس کے لیے پیکٹ کرنا پڑتا ہے, جنات سے محو گفتگو ہونا پڑتا ہے, وہ گناہ ہے, وہ چیز غلط ہے. اس لیے موکل کا کنسپٹ بھی رد ہے, کیونکہ حضرت سلیمان نے دعا کی تھی کہ اے اللہ جو میری جیسی سلطنت اور کسی کو نہ دینا, مجھے ایسی سلطنت دیں جو آج تک کسی کو نہیں دی. تو کیسے بابا جی کو سلطنت مل گئی, کیسے ان کے موکل ہو گئے, ان کے انڈر جنس کیسے آ گئے؟ اٹس امپاسبل. وہ کام کروا رہے ہیں کسی پیکٹ کے تھرو. نبی صلی اللہ علیہ وسلم کہتے ہیں کہ آج میں نے ایک جن کا ہاتھ پکڑا اور اسے ستون کے ساتھ باندھ دیا نماز کے بعد, نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے, لیکن میں نے اسے پتہ کیا سوچ کے چھوڑ دیا, میں نے اسے اپنے بھائی کی سلیمان کی دعا سوچ کے چھوڑ دیا. سلیمان نے دعا کی تھی علیہ السلام نے کہ اللہ میرے جیسا کنگڈم کسی کو نہ دینا. اب نبی صلی اللہ علیہ وسلم تو انبیاء کے انبیاء تھے, انبیاء کے سردار تھے, انہوں نے تو پکڑ لیا جن کو, عام بندہ کیسے پکڑ سکتا ہے وداؤٹ اے پیکٹ؟ اور انہوں نے بھی چھوڑ دیا یہ سوچ کے کہ میرے بھائی جیسی سلطنت اور کسی کو نہ ملے. تو دیکھیں یہ جو لوگ بے وقوف بناتے ہیں نا, قسمت کا حال بتاتے ہیں, میجیشنز بیٹھے ہوئے ہیں, آپ کو پہلے سے بتا دیتے ہیں جی آپ پہ بلیک میجک ہوا ہے. بھئی آپ کو کیسے پتا لگا آپ پہ بلیک میجک ہے؟ آپ کہیں فون کریں کسی پیر کو, ٹی وی پہ بیٹھے ہوتے ہیں, وہاں بیٹھے بیٹھے بتا دیتے ہیں آپ پہ کالا جادو ہے. کیسے؟ ہاؤ از دس پاسبل؟ کالا جادو کوئی مذاق نہیں ہے, یہ سائیکولوجیکل زیادہ ہوتا ہے. ایک عالم ہے شیخ صالح المنجد, وہ کہتے ہیں کہ زیادہ سائیکولوجیکل ہے رادر دین بلیک میجک. آپ کو کوئی ڈپریشن ہوتی ہے, ٹینشن ہوتی ہے, آپ ویسی حرکتیں کرنے لگ جاتے ہیں, آپ کو لگتا ہے بلیک میجک ہے. آپ پھر کس کے پاس جاتے ہیں؟ ان شیاطین کے پاس جو ہیومن بینگ میں شیاطین ہے, فیک بابے, ان سے آپ علاج کرواتے ہیں. وہ آپ کا علاج جادو کے تھرو کرتے ہیں. جادو کا علاج جادو کے تھرو تو نہیں ہوتا, جادو کا علاج تو قرآن کے تھرو ہوتا ہے. وہ جادو کے تھرو کرتے ہیں, آپ کو کچھ ریچولز کرنے کے لیے دیتے ہیں کہ فلانی نہر میں جاؤ, وہاں پہ گوشت جا کے پھینکو. کیوں پھینکو بھائی؟ کون کھائے گا؟ جنات کھائیں گے. یا مرغی ہے, مرغی کو ذبح کرو, ذبح کر کے اس کا خون فلانی جگہ جا کے پھینکو. دس از بلیک میجک. یہ غلط چیز ہے اور اس لیے آپ کو کفر تک لے جائیں گے. تو ان لوگوں سے, ان فیک لوگوں سے بچیں, اپنا عقیدہ صحیح کریں. یہ چیز اس لیے قارئین کے بارے میں دیکھیں جاننا, اور میں نے آپ کو اس لیے بتایا ہے کہ آپ کو پتا ہو کہ سائنس کیا ہے بلیک میجک کے پیچھے, اور ایسٹرولوجی کے پیچھے کیا سائنس ہے. ہماری جو قسمت کا حال بتانے والے بیٹھے ہیں وہ کیسے بتاتے ہیں, جو اوپر سے ایوز ڈراپنگ کر آتے ہیں جنات, ان کے ساتھ ان کا پیکٹ ہوتا ہے کہ ہمیں آگے باتیں بتاؤ. وہ انہیں کچھ باتیں بتا دیں گے کہ مثال کے طور پہ آپ کی شادی اس ٹائم ہوگی, اس سے پہلے نہیں ہوگی, یا آپ کی شادی ٹوٹ جائے گی, وہ آپ کو یہ بھی بتا دیتے ہیں, ٹھیک ہے, یا آپ کا فلانا کام نہیں ہوگا. یہ کون بتا رہا ہے؟ ایوز ڈراپنگ کر کے, بات سن کے وہی جنات بتا رہے ہیں. اور راجر مارٹو نے کہا کہ مجھے بعد میں پتہ لگا کہ وہ جو میرے پیرنٹس تھے وہ میرے پیرنٹس نہیں تھے, وہ فالن ڈیمنز تھے جو اس کی آرمی میں سے تھے. فالن ڈیمنز اصل میں ان کو تو قارئین کا کانسیپٹ نہیں ہے, وہ فالن ڈیمنز کہتے ہیں, فالن اینجلز. فالن اینجلز ڈیمنز تھے, لیکن ہمیں پتہ ہے وہ قارئین تھے. دیکھیں اس سے یہ پروف ہوتا ہے کہ فری میسنری ہیز بین دیئر, بیکاز یہ ساری آرگنائزیشنز پرانے دور میں کسی اور نام سے تھیں. بعد میں جب یہ تھوڑی ہلکی پڑ گئی آرگنائزیشن, اسلام کے آنے سے, نبی صلی اللہ علیہ وسلم کے آنے سے, شیاطین کا کام کافی ٹھپ ہو گیا, جادو کا کام کافی ٹھپ ہو گیا. دوبارہ انہوں نے ریوائیو کرنا شروع کیا صلاح الدین ایوبی کے دور میں. نائٹ ٹیمپلرز سے کانٹیکٹ کیا, نائٹ ٹیمپلرز کو پرووک کیا, جادو دوبارہ سے شروع ہوا, اور جنم لیا فری میسنری نے اور الومیناٹی نے. اور جتنے بھی ٹاپ پولیٹیشنز ہیں, سنگرز ہیں, آپ کئی ڈاکومنٹریز دیکھ سکتے ہیں. آپ یوٹیوب پہ آ کے لکھیں میوزک انڈسٹری اینڈ الومیناٹی, آپ کو کمال کی ڈاکومنٹریز ملیں گی جن میں پروف ہوگا, میوزیشنز خود بتائیں گے کہ ہم نے پیکٹ کیا ہوا ہے سیٹن کے ساتھ. اب وہ ہنس کے بتائیں گے لیکن اصل میں تو وہ سچ بات ہے. ان کے ریچولز دیکھیں جا کے, ایم ٹی وی ایوارڈز کے ریچولز دیکھیں, پورا ریچول ہے. وہ اسٹار آف ڈیوڈ پہ کھڑی ناچ رہی ہے, چیکرڈ فلور ہے اسٹیج پہ, اور سیکریفائس بھی ہو رہی ہے مذاق مذاق میں. تو یہ سیٹن کو ہومج دیا جا رہا ہے, اور سیٹن کا مین مقصد ہے شرک, اور اس کا مین مقصد کیا ہے کہ ایتھزم کی طرف لوگوں کو لے جایا جائے, یعنی